سيستم أتكوش غين شرتين ده تدا أتقلين شرتين لابد يكون نشدي طبعاً كي سيستم مجرن سيستم وها الله سميعي مركي نوع ما ده قال ده حنطة دور كها نهن يعني شقده أو ودان شخص أو سعني سمعهن وإن سيستم الله سميع سيستم كذا 19 كملاه الله سميعي أقول سيستم مجرن سيستم كان يسميعي سيستم كوا سميعي ما أتكوي على صدكم عبد الرحمن عبد الكريم ولاش سيلاي ذا زهرة عبد على نقصه سمي سيستم ما شاء الله نقصه سمي ويا ما تشرين شركة ذا هذيك طبعا وحاط ري دوكيمنتيا اللي كين تشري كارك كان حفيز كان قال لك قاعد نشرها دو صوما سيفان ما تشرين شركة ذا يجان دوكيمنتي كو كين كارك قاعد نشري أما الكارك كود اللي كو كين تشري نيو واي جرا شركه waxay jireen oo badanaa intay noo imaadaan ay weydiinayaan ID card markaan dhahan ID card kan rabnaa markaas aan dhahay ikeena adeenta ikeena rasiidka ay rasiid ma hayna ma taqaan ama ID card lagu dhiibay waay jiraan ila barsaan leey ma dhiib jiray ID card noocaas oo kale oo kaarkooda lagu dhiib jiray leey ma dhiib jiray kuwaas asigay goon u raas jireen ila barsa way weydiin jireen waay adu waxa tir waaxda waa ka tagi goor ma had ka tagtay maxaa say waaxda uga tagtay niyo waxaan waxaan ugu tagay horta meesha saddex mar banaanka lay bixiyay mar uu ahaay nimankan xogta aan siiyay aweed ayaa li bedel asay bixiyay iyo dokumentiga qaarna waxa waska been abuuran dhahay hay'ado waxa jiraan dhahay badana oo noo iimaanayaan oo i weydiinaya dokumenti oo ma taqaan ID card oo markana weydiiyo rasiidkan aw Cabdiraxmaan uu dhiibnay dhahayaan waxa waasan u sharaxay way marka su'aashaydi dib ugu noqo aan kuugu celiyo waxa tiri xafiiska waan ka tagay sababti aad uga tagtay iyo inta jeer xafiiska aad faafay balalka xafiiska saddex mar uu tagay mar arintan oo gudiga Muslimaasu qaa talabaadna waxay ahayd gudiga ma taqaana heer ilaalinta noo iimaanayeen oo ayagan xog aan siiyay oo sax ah oo aan dhahay xafiiskan qaladaad weyn baa ka jiro rag baa ka shaqeysto eebaana ka soo socota wayaab badan u sharaxay arinkiina ma way maqasan waa maqlay marka labaadna taasi lagu soo bixiyay markii saddexaadna oo dad aan leega duubay ayaa la wadaagay agaasimaha guud xilligaas joogay Cabdullaahi Sultaan iyo wasiir dowlihii ka baad batata ma kaasa waqt Cabdullaahi soo qoray leey soo bedel gabi ahaan meeshaas yaa codadka ka duubay maxay ahayn codadkaas cod yaani gudiga Muslimaasuqa ah waxii uu sharaxay cod ah cod ay iga duubeen haye marka maxay sameeyeen codadkii yaa loo geeyay codkii Cabdiraxmaan kii loo gudbiyay Cabdiraxmaan wuxuu la dhigay la wadaagay agaasimaha guud ee wasiir dowlihii meesha joogay haye waa li yiri xafiiskii waan u tagay waxa la yiri xafiiskaas waxa ka tahay lid ay ku tahay in xogtiisa adag aad dad la wadaagta ayaa gaartay batatan baa waxa way waa laga bedelaa agaasimaha guudke waa Cabdullaahi Maxamed Cali waay arinta codkaas isaga ma ku weydiiyay oo macnaha su'aalaha ka weydiiyay ku cod baad naga duubtay in laga duubay aad aniga lid nagu haa haa haye way weydiiyay xafiiska lid maxaa idin dhaxmaray adiga agaasimaha markaa bas hadii uu madama oo warqad uu soo qoray bedel uu soo diray aniga ma taqaan waa war dawladda lama diida hadii bedeshan waa khair waan bedelkii islaan soo qaatay ilig soo bedelay xageeb ku bedeli wasaaradda lagu soo celiyay waaye hanti dhowrkii baadhayay 2020kii xafiiska dabcan may saragteen ma kula kulmeen hanti dhowrkaas hanti dhowrkaasni waa noo imaadeen in la yeedo Cumar baa ahay Cumar tiim hoggaaminay Cumar ka soo taa aadan dhaxmaray Cumar waxaan dhaxmaray mid baan noo wareysanayay waxa la wareystay koow Suad laba waxa la wareystay Cabdiraxmaan saddex ano afarna wuxuu ahaay nin kale oo ahaay Zakari ah afartina meesha joogay markaas sax mid baan la wareystay haddii mar walba marka aan doodorka aan i wareysanay Cabdiraxmaan aad baa ugu xumaan jiray wuxuu leeyahay ninka amoo yaanay sirbixiya anigana si ilaahay il ogyahay wixii jira sheegay wixii meesha jira u sharaxay adii markii aan doodorka naga tagay habeenkan xagaa leegu waayay guriga mar guriga laga wacayba marka gudiga Muslimaasuqa war ka siisay ama marka hanti dhowr ka siisay gurigaas laba mar aan tagay marna gudiga Muslimaasuqa waa lagu yeeray marna gudiga ma taqaan qolada hanti dhowrka waa lagu yeeray keema horeeyay kii Muslimaasuqa horeeyay waaye waxaa jira team bare
حفيز كحير أنت اللي سووا ذاك تي تيم برهاس محوي هاي حكي كاس سوق علي قرم وقعنت هذا سوق علي تيم برهاس أرت وها قعنت يسوق علي لابد يكون سديد طبعا كي إلا سقالي طبعا تيم برهاس حفيز كوي علي وهذا لو شقي صناعي وحنا شقي دي سكوب اللوتي وها دعيسا مرمر ويلجو وزارة المالية أي رصيد أنت وسوق هذا أفر حب شحب حاش أنت وسوق هذا أو مش أو كت كتيم برينجري مركز عندنا هنا ومش مع كتيم برينجا ما يحفز كي هو بي سي والد جو جدا جدا جو أنت وخصوصا مثلا مر مرة وحنا إيمان جري إني اللي هذا عبد الله وهلي أصير بينجي قصده كانوا كتيم برينجري اللي بدنا تيم براس عبد الرحمن أو بدنا جري واي أدي قعدت هذا سوق سوق يا أدي هو كره تيم براس أدو حفز كي يالي أنا قعدت وها سوق جري مركي أو لي سوق بدري أو جب أهم بمشي لي سوق بدري أنا بالك هرو سوقاتي ما سوقات تيم بري واقرت حقيقي جيس مركا تيم بري وسوقات جورجي عنجي هاي جوريا ويالي جورجي إلى مركز وان كسو جوري مكان كسو جوري وام إسكيلو بيبي ما عنده بيدا ميت جوري إلى دكانة وحيري على ما مش وتكتي أصلاً تضمره وسقطه وإيه كان وكم يا كان يدي إسلام مركز وحنا سوق ذا جيم تقارح لي عليهم وسول سوق ذا جيم ما هي تهيب المحكمة ده واحد فرنسيسة تيم بري حفيزة شغالة كاهي كيس كيسو محكمة ديالو إن عاد تيم بريه عاد هاي الشيء عادي قو أطوري كرا إن عاد محك لسه وده أكتر محكمة ده محكمة ده هرت يدرت معدو بالمحكمة ده وفاه فاهي سبب تكو كلفتين لسه وراكتو سبب تكو كلفتين وحيت هاي تيم براها سماش ما دام أنا أنا كشخين هاي ونمنا كرنا هاي هدي على بركة مالنا عدين لا بعد إن عدين أون قدام وسوق هذي ورد هاي محكمة ده يا كوش خين جري تيم براها تيم براها وحكو شخين جري عبد الرحمن عبد الكريم يو عبد الله وهلية يا أبو كر محمد علي ما يسكو حفيز بيجوجين سراكيشس عبد الله وهلية ينكر لا يعبوك هل حفيز بيجوجين وحفيز كان معه ماليد هاي يبنجك هل ميلو دجناين أنا جانا متقارن وحال لحد دجنين يا مكريشن كحفيز كان يقولي وهاي واي هو ما سنت وحربا تيم براها نوكي ادو شقاله حفيز كترسن بعضها سركال الدولديت بعضها تيم براها انو حفيز كيالو سراكيشا اد هدا مغعيدودا محكمه دهورتيده كشيكتي حفيزه كلا كترتن انا كوشقيسن جيرين اديغا مرنا مكو موقتي خلد انو جيرو مياش كوربشن وكجيرو هداي كو موقتيسي ما جيرتي عيد اد هوشاس لا وداغتي او هيلها دولده كميدا اما سراكيشي وزارده كميدا هي ha waxaan la wadaagay hanta dhorka la wadaagay qoladana kormeereysay xogta waa u sheegay in xafiiskan qalaad weyn ka jiro oo dhibaato ka soo socoto oo ma taqaana meeshaan ay jiraan rasiido bug ah oo la timbareysanayo iyo ma taqaana iyo timbaraha oo bugtin oo meeshii la wala wadaagay xitaa maalintii baaritaanka waa u tilmaamay meeshii ku jiray balse way ka bixiyeen yaa ka bixiyay abdurrahman ka bixiyay markaas waaye وحاتري أنا وحبا ما صحيحه صح صح سؤال بنكاوي ديني الكاس ودارت وي وحان هينا ورقضوا العقبش العقل لغو قبطي شركة دار ايه وحفيز كاسي قادة شري وقاتكو صحيح انت هاي مقع علي علي حسن كو صحيح هاي العقل تاس
ما هي هاي شركة على قاعدة حجيس اللوجا قاعدة ياسك قاعدة شري ما هي ستة صوب تعود صحيح هذا يادي إيه ورد الشركة عارة وحوى حفيزك وتبرعات بيسنجر تي ويا حفيزك ويا هرو وح دخل بيسنجر وزارة المالية ده وزارة الشقة ده حدوا برنامج كاس وحصل نبيست عبد الرحمن عبد الكريم العقل لبكم بيسنجر تي بيل والبو بيش مكين لما عطل لبكم ويكينيسا قفكي وعسق اللب الله مو بلودي وشري هذا واجرتا أنو الله عمر ما يصدق مر لاجن أنك قبتي واجرتا ما أنت قبنا على نكى كيلني أسيق وصام كجرا ليه ودي بي نكى لاجتا كقبو لو بقول نسي أنت كان إيه هاي تاس واجرتا يوم ما مر كلامه حياد إن لاجتا وعرجة إيه أن قبتي ولح بقول هذا خالو يري أنت كان متعن عودر لاج أسوكين يجوجو واي حفيز كان أديك يجوجتي أر إيه لاجتا ما حفيز كده اللوجو سو قاعد يجري مس حفيز كده يدكوا كين يجري أرى العقدة إذا كين يجري حفيز كده لو بعد يجري إذا لو كين يجري بيش بعندها إذا ما تكو أما لو ده العقدة وكين يجري العقدة كين يسوي كودي بس لو بدو كون ورقد بيوده ورقد الله صحيحة وين قاعد يجري واي هذا واحد يري شغالكم الجارانها دولت مشارك ما قاعد يجري ما يا دولت الشخص أنا العق مشارك ما قاعد يعني يا العقد سين يجري عادي عبد الرحمن بالعقد سين يجري العقد تلاقي بكو سين يجري لعل لحب قول بنك قاعد يجري بشي بشي ها هاي أكون مكوجش بيجري مثل قام بكو هذا اللي بيجري ما هي قام بكو سينجري عادي قام بكو سينجري وايا وايا هل سؤال أم كوج علي واقبل قبل سؤال يقول دمية عن مرايا مثلا يقول دمية سؤال أم كوج علي شركتها دوكمنتي قوة قبطان العقد ميدين كيني تشرين معناها يقول العقبة شرط حفيز كم كيني تشرين أنت أقول كأعد قاعدة مايا مايا ما تشر عن شركة عبد الرحمن كوحدنا والعقد السين تشري وعن حفيز كين سوين بري تشرين أقول كأعد قاعدة أنت أقول كأعد قاعدة يعني حفيز كشغالة شركة أسوق كحرا واجر العقد أسوق سين تشري أنا وما أركن إلى شركة أو حاجر بدرنا مركي إيمانا يا أسوق لي الرادن أنا يعني أنا إيمان تشري ما شرتها يا كم من هالشركة داس؟ شركة داس وحواء وديك كونترشن يو شركة اللي هي ذو إسكاي يو شركة اللي هي ذو إذن رويال يو شركة اللي هي ذو دعل شركة داس معناها وحير هادين شرين إسكاي جارو هادين شرين أنت حفيز كأنو أنجوي 2018 الله وده كنا جيت طبعا كإلا سجالة طبعا إلا باتنكا شركة داس ستوس حفيز كده ما لنا معمل جرين ما نحكي كم عدد معمل جرين أنت عمال معمل جرين وماس علي وما زنت هاي شو على يربان كبرى هلا درسك شو درس ما حال صوتي